جزاء منتخى خير جزاء في كل ساعة وساعة جزاء بهت لا إله إلا الله جيران ولا إله إلا الله عبد المؤمن إلى السوارة زئني رانا والتكفنا الإرمان والقسرين لنا أب الأمن من المآزي يا من كواني در كل آيازي من علينا بإدامة الخيار وطيبا لنا ربي بما يسره الحسن قد فجاء بجاه عبد من لله خلجا ربي بما يسره الحسن قد فجاء بجاه عبد من لله لجا حمدي لرب الكريم من لا شريك له وسالي اليوم نورا ساتها الملا. asalaamaaleykum wa rahmatulahi taala wa barakaatu mbokk yi ñuy seetaan fu ngeen mën di nekk ci biir réew mi ak ci bitim réew nuyu nañ leen ziar leen rafetluwaat bu baax a baax ànd bi ngeen di ànd ak ñun di jiital ci nuyoo bi ak ziar bi Cheikh Mouhamadoul Mountakha Mbacké moom Serigne Bassirou di khalife général des Mourides ñaanal ko mu yàgg fi lool te ànd ak wér ñaanal ko it mbooleem kilifa yi dina yëpp mbokk yi ñu ngi fii ci Kaolack ci sortie bi tey lundi dëppoog le 24 janvier 2022 di bis boo xam ne Cheikh Mouhamadoul Mountakha Mbacké Bachir mi nga xam ne mooy khalife général des Mourides ni nga xam ne noonu la koy defee at mu jot ci wàccaayu ku màggal Porokhane gi di màggalu Soxna Jaara gi war a doon jeudi 10 février 2022 ca Porokhane loole nag sëñ bi ci jéego yooyu la nekk ba tax na mu fas yéene dem ci dëkk bu sell bi nga xam ne moom moo di Porokhane at mu jot nag bu dem ca Porokhane day jaar fi nga xam ne moom moo di ci dëkkub Kaolack ci biir dëkk bi ci Kaolack ngir amal fi ak ngan goo xamante ni dina fi def ay fan ngir fas yéene saafonteeg ñi nga xam ne ñoom ñoo di taalibe yi waaye it ñi nga xam ne ñoom ñoo di daayira Maam Jaara yi mën koy ziyaare waaye it mu am fi ay fan saafonteeg ñi nga xam ne ñoom ñooy kilifa yi ñi nga xam ne ñoo nekk ci dëkk bi nga xam ne moom moo di Kaolack ndax Kaolack dëkk bu cosaanu la Kaolack dëkk boo xam ne la dëkkub diine la ndax ku kenn fàttewul Serigne Bassirou liggéey bu am solo bi nga xam ne liggéey na ko ci dëkk bi nga xam ne moom moo di Kaolack ndax ki nga xam ne moom moo di doomam ja muy Serigne Moussa moom Serigne Bassirou nga xam ne moom moo fi nekkoon ci pencum Serigne Bassirou liggéey fi liggéey bu am solo ànd koog mboolem njaboot gi tey ji Serigne Cheikh nekk fa moom it ànd ak njaboot gi di ci def liggéey bu am solo kon loolee ci wàccaay woowu lañ nekk ñu nekk fii nag ci sortie bi nekk fekk Serigne Babacar Mbacké moom Serigne Moussa ñu gën koo xam ci Serigne Babacar mu Kabaro ànd ak mboolem taalibe yi ak yeneen kilifa yi ci njiital ki nga xam ne moom moo di El Hadji Seyni Seck mi nga xam ne moom moo nekkal xalifu général des Mourides fii ci diwaanu Kaolack lépp rek ngir tertu gi ngir waajal ñëwug sëriñ bi fii nii ci Kaolack ngir def ko ñëw goo xamante ni daañu xam ne bu baax a baax Kaolack am nañ gan te it Kaolack dëkk la boo xam ne dëkk bu mën gan lañ kon mbokk yi incha allah fii lañ fas yéene ànd ak sëriñ bi bu accès ñu ànd ak moom ak ni nga xam ne noonu lañ koy tertoo ñu fas yéene dem ci pencum sëriñ Bassirou ca kër gi nga xam ne sëriñ bi fa la fas yéene nekk ci diirub fan yi nga xam ne moom la fas yéene am ci doon Kaolack kon mbokk yi ñu ànd ak yéen ci convoi bi. bismillah finin adal ya allah sawi baqa bi fika ya allah ya man lawal amru ya man la sharika lahu wasi wa ma lil wa'd li fika ya allah وجاتك اليوم يا رمان منتجيا فوزي بما ستوفي دنياك يا الله أنت رئيم راسي أجو برحمتي
ألا ألاقي درا منك يا الله أثاري ملاسي أرجو برحمتي ألا ألاقي درا منك يا الله مليك يميني وقلب بزول يا مليك بلا إسان بن بيجو دين منك يا الله خدست سري يا قدوس متليا عني وعن كرادي تدار يا الله أنت سلام لاسي سلمت كل يوم ويا بنفسي بيتي منك يا الله أنت سلام لاسي سلمت كل يوم ويا بنفسي بيتي منك يا الله يا مؤمن في جنة بدر ما كدار وابلي الأمن في الدارين يا الله وبالمؤمن لس أبي استرايك ما خبيت سرا إلى الجماعة يا الله أنت العزيز الأسي أقيم بإيستي إذا يقال لدول التكريم يا الله أجبرت لي إنك الجبار دون لقم كل الإداء بلاسي لاخترت يا الله أجبرت لي إنك الجبار دون لقم كل الإداء بلاسي لاخترت يا الله كرهتني كل في كبر بلا كل في يا متكبر الكل يا الله يا خالق الخلق لغما أساء أبدا بالبر والسلي والرلوان يا الله يا بارع الخلق خذ لنا فدعونا سن وخن لي الأجر للجماعة يا الله أنت المساور قل للنبي بسارا وساورا ليادون المكر يا الله غفرت لي كل سن بالغاد أتيت به لزاد بسكريا يا وابو يا الله غفرت لي كل سن بالغاد أتيت به لزاد بسكريا يا غفار يا الله غفرت لي ربيعه داعي بلا سبب مني غمدتك يا خار يا الله وابتلي منك سهلا فاخ مسألتي فلا كسب ريايا وأبو يا الله لغوت أزمان اللج يا من له أموره وخوت لي رصايا رساخ يا الله فتات لي كل بعث بن كنت ذاتئا لأوليائك يا فتاة يا الله علمتني القيبات تعثت منتميئا أتى الأليم لاسين علمت يا الله خبرت يا قابل الأسواء وانصرفت لخير نبيك الأدار يا الله بزاك يا
قبلت الأعمال لي بريدا فاذكر مبعثتي دارين يا الله بسطت يا باسط الأعمال لي بريدا فاذكر مبعثتي دارين يا الله قبلت يا قافل الأداء لي وما لو لخير نهري بقفل منك يا الله رضاك يا رافع الدارين مرتبتي بلا انقفال بفضل منك يا الله رضاك يا رافع الدارين مرتبتي بلا انقفال بفضل منك يا الله رضاك يا رافع الدارين مرتبتي بلا انقفال بفضل منك يا الله أنت المحيي الثلاثي لا سبت عيسة خلا المحيي الواحد بل فيك يا الله أنت المسل الذي صلى لي ستي الإنس والجن سيطان يا الله أنت سميع الذي ناجيته سمانا وبالمسارات لي قد جدت يا الله أنت البصير الذي لغاد جملة ما لاخترت الدنيا وأخرى منك يا الله أكمت يا أكم باقي بكون يا سا فوزي بما قاب من بسراك يا الله ألا يا أدنو داعي بخير لقاء ولا للعدي ولي قد كنت يا الله أنت لطيف ناسي قد كنت لي أبدا لطفا عجيبا ياسي ذو الفكرة يا الله أنت الخبير الذي آية خمرته وخدت لي من كائل ما الغيب يا الله أنت العليم الذي صحصحت جملة ما لم تر لأمدي لخير دهر يا الله أنت العظيم الذي بان دسامته لخوت فلن أسي من منك يا الله الغفور الذي لقدت مغفرة مات يو برادي عنك يا الله أنت سكور الذي كلي لديك ريدا ولي سكر تجمي أسه يا الله علي الذي أحليتني أبدا بخير مكر ولي على التحيا الله الكبير الذي بانت كبارته لي خطفل لي خط منك كبي على الأجر يا الله أنت الكبير الذي بانت كبارته لي خط منك كبي على الأجر يا الله أنت الأسيس الذي وجاءت في أباد إلى سواي الإيداع والضر يا الله أنت المقيت الذي خلقت لي رقادا بلا إصاب إلى الجنات يا الله أنت الأسيب الذي قد اكتفيت
lépp nañ ko tënk xam ne lépp tawfeex sëriñ Bassirou ju mu am ci sëriñ bi ak xaas du mu ci boole moom rek la lii mooy moo ko feeñal maanaam mooy mandarga bi ñu ko mën a xamee noonu rek laa ko mën a wax lii mooy mandarga mi ñu mën a xamee dëgg tawfeex ji sëriñ Bassirou am ci sëriñ bi ak xaas ji mu ci am loolu rek la waaw nu xam loolu nag tawfeex ji ak xaas ji nag ñëpp noo ngi ci biir waaw noonu rek la dana noonu rek la dana sant nañu bu baax a baax sant gi moom amul fenn fu mu lu dul ca kanam borom la bi xaadan bi xayran jaafatan منك لي لاخترت يا الله وإنك الواسع الباغي ولي أبدا توسعة بالإبق يا الله أنت الأكيم الذي أبلغتني لسوى مسائلي وما أو تسوء يا الله جلال منتخى خير جلال في كل ساعة وساعة جزاء بهت بالله إله إلا الله جيران ولي إله إلا الله عبد المؤمن إلى السوارة زئني راينا والتكفنا الإرمان والقسرين لنا أبي الأمن من المآزي يا من كواني در كل آيازي من علينا بإدامة الخيرات وطيبا لنا